اٹیک ہویا تو اس ٹائم جڑا نا میرپور جا دلے نا ہسپتال ہے، کے آئی سی، اس نے وچ کل نے او داخل ہن۔ تے اج انہیں جلے ساڑے نال موجود حسن صاحب۔ حسن صاحب، بہت کیا کچھ، کیا جے دو ترے دیہاڑے رہے نے؟ دو تین دن بہت زیادہ ہی مشکل رہے نے۔ ہاں۔ بہت حالی تک ہی ہے۔ کیا نے ہسپتال نی ہے، اے رونقاں لگیاں نے اس ٹائم۔ تے اساں پاروں جلی تے گھنی ہے دوائی۔ کافی زیادہ رش ہے۔ ایمبولینساں لگیاں دوستو، تکی سکنے ہو تساں۔ تے تھکی ہے نا؟ نہیں یار۔ ہاں، اور سناؤ۔ السلام علیکم، امید کرنا جتنے بھی دوست بھیناں بھرا سب خیر عافیت نال ہوسو۔ تے میں عاقب کشمیری، تے تساں تکی رہے ہو اپنا پیارا چڑوئی یوٹیوب چینل۔ تساں دوستاں نی خدمت چ اک نویں تے خوبصورت ویڈیو گھنی تے آیا۔ اج اساں میرپور آئے آں۔ کل راتی جڑا ماڑے دادی نوں نہیں کوئی دلے نا اٹیک ہویا تو اس ٹائم جڑا نا میرپور جا دلے نا ہسپتال ہے، کے آئی سی، اس نے وچ کل نے او داخل ہن۔ تے اج اساں پھر آئے آں میرپور انہیں تکنے واسطے۔ تے تساں دوستاں، بھیناں، بھراواں کی ریکویسٹ ہے کہ انہاں واسطے دعا کرو، اللہ پاک انہاں کی صحت دین۔ تے جڑا انہاں نا سایہ او ساڑے سراں پر قائم تے دائم رہے۔ تے جتھے تکر گل کیتی جائے کہ ہسپتال اگر کوئی بندہ بیمار ہوئے تے پوری فیملی واسطے بڑی زیادہ پریشانی بنی جانی ہے۔ بالخصوص جڑے دوست بھیناں بھرا ساڑے پردیس ہونے ن، انہاں واسطے زیادہ پرابلم ہوئی جانی ہے، کیاں کہ اساں تے اتھے موجود ہونے، اساں پتہ ہونا کہ ساڑے مریض نی کیا کوئی سچویشن ہے، کیا کوئی کنڈیشن ہے۔ تے جڑے دوست بھیناں بھرا ساڑے پردیس وچ ہونے ن، او اس ٹینشن وچ، اس پریشانی وچ رہنے ن کہ ہوئی سکنا کہ کس طرح نی حالت ہے، کیاں کہ او خود اتھے موجود نہیں ہونے۔ تے بالخصوص جڑے پردیسی دوست بھیناں بھرا ہونے ن، او زیادہ پریشان ہونے۔ تے جتھے تکر گل کیتی جائے کہ ہسپتال نی، ہسپتال ایہہ دعا کرو کہ اللہ تعالیٰ جڑا کسے دشمن کی وی ہسپتال نہ کھڑن، کیونکہ ہسپتال اندر بندے کی کافی زیادہ مشکلات تے پرابلماں جڑیاں نے پیش اچھنیاں ن۔ کیونکہ میں، ماڑے بزرگ جڑے ن، تقریباً او بیمار رہے ن، تے میں انہاں نال ہسپتال ہی رہیا، میں اس چیز کی بہتر سمجھنا ہاں۔ تے ہسپتال اندر کافی زیادہ جڑیاں مشکلات ہونیاں، یقین منسو کہ بندہ جڑا نا چار چار، پانچ پانچ، کیا مہینہ مہینہ وی یقین منسو کہ ہسپتال اندر میں گزاریا خود، کیونکہ والد صاحب ماڑے بیمار ہیں، انہاں نا بائی پاس دل نا ہویا سی۔ سو دوستاں کی اس ویڈیو نے سببے نال میں ریکویسٹ کرنا کہ ماڑے والد صاحب وی خصوصی دعا کرو کہ اللہ پاک انہاں کی جنت وچ اعلیٰ تے ارفع مقام عطا فرمان، تے انہاں نی قبر نی منازل جڑی نا او آسان فرمان۔ تے اساں اس ٹائم جڑا نا آئے ہاں اتھے ہسپتال اندر ملے ہاں، الحمدللہ، الحمدللہ کافی زیادہ بہتر ن۔ اج کیونکہ سنڈے آ، تے جے کدے ڈاکٹر ہون پر اچھنا تاں ہوئی سکنا ڈسچارج کری چھوڑن وا، تے ڈسچارج نہیں نے کیتا، کل ہوئی سکنا ڈسچارج کری چھوڑن، تے پھر جڑا انہاں کی گھر بھیجی چھوڑسن۔ تے تساں دوستاں کی وی ایہہ ریکویسٹ کرساں کہ انہاں واسطے دعا کرو، اللہ پاک انہاں کی صحت عطا فرمان۔ بھائی انہیں جلے ساڑے نال موجود حسن صاحب۔ حسن صاحب، بہت کیا کچھ، کیا جے دو ترے دیہاڑے رہے نے؟ دو تین دن بہت زیادہ ہی مشکل رہے نے۔ ہاں۔ بہت حالی تک ہی ہے۔ کیا نے ہسپتالاں نی لائف سوہی ہے، مشکل ہے؟ مشکل ہے یار، بہت زیادہ مشکل۔ اے تاں ہن پتہ لگا ہوسی۔ یہ حال ہے۔ ہن جلے ہاں۔ ساڑے نال موجود نے اساں، ساڑے تیا، ویسے اساں انہیں چیئرمین صاحب آنے ہاں۔ تے نال موجود نے۔ ہور رہنی ہے، اے رونقاں لگیاں نے اس ٹائم۔ تے اساں پاروں جلی تے گھنی ہے دوائی۔ کافی زیادہ رش ہے۔ بھائی ہوراں نا ہیلمٹ جڑا سامنے سامنے ٹہی پیا، تکی سکنے ہو۔ انصاری میڈیکل سٹور پہ جلے ہاں۔ جی جی۔ پار سامنے ایمبولینساں لگیاں دوستو، تکی سکنے ہو تساں۔ تے تھکی ہے نا؟ نہیں یار۔ ہاں، اور سناؤ، صحت بھی ٹھیک ہے نا؟